Salam alaikum, Azul, bonsoir. L'Algérie, comme la Tunisie, comme les autres pays du Maghreb, les autres pays d'Afrique, avait jusque-là été épargnée par la pandémie Covid pour des raisons encore inconnues de la science. En tous les cas, ce n'est certainement pas dû au mérite des pouvoirs publics qui n'ont contribué en rien à la lutte contre le fléau, bien au contraire. Mais nous constatons aujourd'hui que ce n'était qu'un répit. La Tunisie subit en ce moment même une très inquiétante recrudescence. Et l'Algérie découvre chaque jour un peu plus des chiffres qui montent en flèche, autant dans les cas déclarés que dans les décès. Et le pire est que les pouvoirs publics sont totalement absents. Un pouvoir qui était pourtant hyper visible lors des toutes dernières élections, depuis le chef d'état-major de l'armée jusqu'au chef du secteur militaire de la Wilaya, en passant par le président Tebboune, qui aujourd'hui s'est éclipsé totalement, porté aux abonnés absents. Et il en est de même pour les moyens, une très grosse insuffisance, voire une carence dans tous les domaines, à commencer par les chiffres bidouillés, improvisés, contradictoires, lorsqu'ils ne sont pas totalement indisponibles, y compris au sein même des structures de gestion de la pandémie. Les populations sont réellement livrées à elles-mêmes, en détresse, totalement désorientées, ne sachant plus à quel sein se vouer. Les hôpitaux sont saturés et le ministre de la Santé a évoqué la possibilité de réquisitionner des hôtels. L'oxygène manque cruellement. Les respirateurs encore plus, et encore plus les lits de réanimation dont la carence pourrait se révéler tragique. L'heure est réellement grave. Les Algériens ne pourront compter que sur eux-mêmes, que sur leurs médecins et leurs paramédicaux qui ont déjà payé un très lourd tribut à la pandémie. Ils doivent, les Algériens, s'organiser en conséquence, s'entraider, compenser la carence des pouvoirs publics, respecter les mesures de distanciation sanitaire et de précaution. C'est une question de vie ou de mort, à plus forte raison qu'il ne faudra pas compter sur un régime qui fait eau de toutes parts. من مستشفى فابور نتمنى لكم العيد هذا يجوز بالصحة والهنا والتباعد قدر المستطاع إن شاء الله. اللي يكون مريض اللي يحس روحه فاتيقي اللي يحس يكون عنده شوية أعراض ما يروحش يقبل على والديه على اللي بخوش تاوعو يخلي يفوت هذه لا تخوازيام فاغ إن شاء الله تجوز علينا على خير ومن بعد نعاودوا نتلاقاو وإن شاء الله يرفع علينا هذا الوباء يا ربي ونتلاقاو في ساعة الخير إن شاء الله. نتمنى لكامل الجزائريين عيد مبارك وكل الأمة الإسلامية إن شاء الله ينعاد علينا بالخير ان شاء الله. كل عام وانتم بخير، يرفع علينا ان شاء الله ربي هذا الوباء وهذا الابتلاء اللي رانا فيه. برك جو بروفيت دو لوكازيون بور دوني ميساج لكامل الجزائريين بالالتزام بالتدابير الوقائيه اللي هي غسل اليدين، استعمال المطهر الكحولي ولو بور دو ماسك، سورتو لو بور دو ماسك. واللي يكون دركا بيسك العيد صافي الناس كامل تروح عند بعض يتزاوروا، دونك دو بريفيرونس اللي يكون مريض تكون عنده شويه اعراض ولا يبقى في داره ما يروحش يزور الاهل تاعه، ولا راح بالبافات ومده قصيره. دونك هذا اللي اسمه التباعد الاجتماعي. وننصح ثاني الناس الكامل شويه لا سيتوياسيون اني با كي شغل راهي شويه اكسبسيونيل. زاد نشوفوا هناك حالات صديق زياده الحالات تاع الكوفيد في المستشفيات، قدره الاستيعاب تاع المستشفيات بدات توصل للذروه تاعها. دونك جو بروفيت فو فات اتونسيون، حافظوا على صحتكم، صحه والديكم، صحه اولادكم. وحنا ثاني كعمال الصحه تعبنا كوميم، رانا في 17 شهر مع هذا الوباء صافي تعبنا وعيينا. دونك انتم حافظوا على صحتكم وحنا ثاني باش نقدروا نشوفوا العائله تاعنا. جو بروفيت جو باس ان ميساج توت ما فامي في معسكر. دونك عيدكم مبارك، كل عام وانتم بخير. واش نطلبوا من المواطنين؟ نطلبوا منهم اخذ الحيطه والحذر، لان هذه الموجه عنيفه بزاف، يلتزموا بالتدابير
الوقائيه، يلتزموا بالتباعد الاجتماعي وكذلك التلقيح ثاني. وعيدكم بالصحه والهنا، عيدكم مبارك. صحه عيدكم، صحه عيد كل الشعب الجزائري، تعيدوا بالصحه والهنا ان شاء الله. ربي يرفع علينا هذا البلاء ان شاء الله. نلتمسوا من المواطنين انهم يكونوا واعيين في الازمه هذه باش حنا ينقص علينا شويه ضغط. ان شاء الله تكونوا الشعب الجزائري يكون متفهم، يتبع الاجراءات الوقائيه، باسكو لي زوبيتو كما تشوفوا راهم يعانيوا سواء الفيكتيف سواء من جهه الماتريال سواء من كلش مورالمون فيزيكمون. ان شاء الله تكونوا متفاهمين وتعاونونا ان شاء الله باش نقضيو على هذه الازمه. يعطيكم الصحه، بارك الله فيكم. صحه عيدكم، عيد مبارك، عقب العام الجاي ان شاء الله. ونقول لكم فوالا، ننصحكم دوكا مع هذا الوباء، ونقول لكم كل واحد يقعد في داره والتباعد ويلبسوا لي بافيت، باسكو انا في حاله واش نقول لك فريمون غراف، راهو الناس بزاف يديساتوريو وفوالا. هذا ما كان. عيدكم كل عام وانتم بخير، ان شاء الله ينعاد علينا بالصحه والهنا وان شاء الله. واش نقول لكم، انا نقول لكم حاجه، اللي يحب يماه وباباه يقعد في داره. حنا اوني ساتوري خلاص، كور ميديكال باراميديكال ادمنستراتيف سي بون عيينا. الوغ واش نمد نداء الناس اللي يجيبوا مريض للمستشفى دو بريفيرونس يجي معاه واحد، ما يجوش 5 ما يجوش 6 هكذا، باش تحافظوا على صحة والديكم على صحة ولادكم. سورتو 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 لي جون اجي، هذو هما اللي نهضر ونعاود عليهم. اللي عنده يماه وباباه يستحفظ عليه وما يروحش ليه نهار العيد يا خويا يغافروا باغ تيليفون، ليسونسيال يسمع عليه بلي راهو مليح.